منگا جدن دی بھیک زیارت دی افسوس بھکاری آنا ہے اور میرا کل تائی خود درباری رہ کے آج میں درباری آنا کوئی جب آنے کن سے بھویا بھویا آسا کروانی باجد آوان تیری آنکھ نہیں کھلتی تے میری اک نہیں لگدی سارا درد بارات دا فرق اے چھویا ملک سلام حسین تھوکر صاحب ملک مدی اور مان امان میں کے ارے اللہ امان چھویا بہت مہربانی تیری باجے دے متن پیا نا تیری اک نہیں کھلدی تے میری اک نہیں لگدی سارا درد بارات دا فرق اے تون رب دے رنگ چایا میں ماز غریبا میرا چند دے رات دا پھر کے تے تیرا حد چم دل شکریہ ملک سلام رسول کا شیف تیرا حد چم دل سجرا سے میرا حد نہیں لین دے لوڑ گئی اوقات کا پھر کے ملک آمد خاک جو یہ سب شکریہ ہس انسان تو انسان برابر ہائے ہائے حالات کا پھر کے شکریہ جناب رائے فراز کلیار سے بسم اللہ بھائی چوری رستم جایا سے بسم اللہ بسم اللہ ستھو کا صاحب جایا صاحب دا حکم دار صاحب دا کلام میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا اے لطیف گرایا کدا سننا میں میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا اے میرے پیار دی بکے لچ مخلص مان کے پل پل میں کھانا چڑھتا ہے عبدالرحمن مار کئی تو من نہ من پرواہ کئی نہیں اپنا بھی گانا ٹڑھتا ہے میں نہ بازا درد زمانے دی میرے نال زمانہ ٹڑھتا ہے حاجی محمد یار بھٹی صاحب جیسا ہاتھ نہ پیا ہے اسے ہاتھ سے ہتا ہے مارا کھا دیا ہے نہیں تمہارے سن کملہ سمجھ کے ساری زندگی ریا ہر کوئی لٹن دے آ رہے رہ درد بھی رگا نال پی ویندے ارکم گودر صاحب رہ درد بھی رگا نال پی ویندے کھنڈ سجن ملا کے سارے نہیں آگ سگینا آئے گھر اپنا ہے سجنا دے وستے شارے ملک سلام نہیں میں دوڑا راتی در سیر دا آپ لکھیا ہے کیا ہے کلام ہونا لائے کلام ہونا لائے لیکن میں قدرتی سنیا تو میں لکھ لیا اے میں برائیوں تو آئی نظر کے کرے نا مار غلام امان ساری زندگی تمہیں بھائی واج دے نا دے ایسا گاؤں بن گا میں آرانا ہے چوری اور کم گندر صاحب چوڑ پیرا ملک سلام حسین اتھو کا صاحب شکریہ خصوصی شب کا گندر صاحب خصوصا ساری زندگی تمہیں بھائی واج دے نا دے ایسا گاؤں بن گا میں آرانا ہے جایا گل لوڑ سمجھ کے ہر ایک باتا ہس ہس کے سامنے رانا ہے راجا ماتا مولائی نمبردار بزرگو تے تیرا درد دوارا کوئی نہیں چھڑنا تیرا درد دوارا کوئی نہیں چھڑنا بھامے ٹھوکرا کھانیا رانا ہے ارکم گوندر صدام امید پہ اجڑ کا نال اٹھا سمور بھی آنے رانا ہے تے ہائے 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 نہیں غلام احمد لگے رانی میلے زندگی دے روی یار آباد حویلی اے تے شام کی نہیں بیٹھو میں مار غلام احمد دار صاحب دی نور چشم میرے رہے دی محترم لگے رانی میلے سنتاں دے روی یار آباد حویلی گوندل صاحب شکریہ تے ساری زندگی یار منیندا وتے بختاں دی روت طلبیلی اے تے شام منی رب تے تواڈے آسرے تے منی رب تے تواڈے آسرے تے بیڑی آس دی وطنا کھیلی اے تے شام چستا اے سارا جگ پیا کے شاباش شہیدار دا ویلی اور این سنگت سپاہ سارا جگ پہ آ کے شاباش شہیدار دا ویلی تے ہائے جدا او بندے تیری سکھ نہیں رکھتے تو ہی درد ٹھکانے لگ من
فرماؤ بندے تیری سکھ نہیں رکھ دے تمہیں درد ٹکانے لگوان جتھے پتل تے سونا ایک باب اکلا ہے او نگری چھوڑ کے لگوان تے اکھی نے دیا مت پا مال ہو جاوی لائی مانگ بھی سنگتی باگوان کل رون میں نالوں بہتر ہے ہو بے لے نال الگوان زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہمیں سو گئے داستان جی ملک مدیوان صاحب نے گیاڑیا لاوان جے درد درد بنا نہ سکدا اے دوڑا میرا پتر وچ موجود ہے میاں گلزار حسین قریشی اللہ دی زندگی کرے اینوں وی اس چاچے دا بڑا دوڑا پسند ہے جے درد درد بنا نہ سکدا آ درد درد مٹھاون کچھ میل کے درد زمانے دے ذمہ درد غریب دے لاوان کافر یا چولی ارکم گودر صاحب ملک صدام سجنا دے درد بھی گانے ہوندے آ درد دے گل وچ پاون اوکا درد نو درد دی تھوڑ نہ رہے انج درداں نال رجاون ملک مدیوان صاحب مہربانی حوصلہ افزائی تے شکریہ